سکر مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي بيورو رپورٽر حسن عقيل مغل موجب M N A Shazia Aslam Soomro چيو آهي ته پي ٽي آء ملڪ ۾ انتشار ڦهلائڻ واري سياست ڪري ٿي. ڌرڻن واري سياست ختم ٿيڻ گهرجي. Pano Aqil press club ۾ M N A Shazia Aslam Soomro press conference ڪندي چيو ته پنوعاقل تعلقه اندر مختلف هنڌن تي ڪروڙين رپين جي لاڳت سان نوان روڊ ٺاهڻ جو ڪم شروع ڪرايو ويو آهي. پارٽي چيئرمين ۽ سيد خورشيد احمد شاهه جي هدايتن تي عوامي مفادن واريون اسڪيمون آنديون آهن. شازيه اسلم سومرو چيو ته. اها ئي شيء ڊسڪس ٿي آهي لا اينڊ آرڊر سچوئيشن کي ڪلهه به منهنجي ايس پي صاحب سان ڳالهه ٿي آهي انهن چيو آهي انهي شيء تي اسان جيڪا پيٽرولنگ آهي ان کي به وڌائينداسي ۽ ان کان علاوه جيڪي پوليس پڪيٽس آهن انهن کي وري کان فعال ڪنداسي تاڪي اهي بدامني جي جيڪي واقعات آهن انهن کي ڪنٽرول ڪيو وڃي. بهت اڇا آپ ني مسئله جو هي وو هائي لائيٽ ڪيا هي مين سمجهتي هون ڪي يي مسئله تب سي شروع هوا هي جب فلڊ آيا ٿا. اور اس کے بعد جو دوسرے لوگ یہاں پہ آؤٹ سائیڈر آ کے یہاں پہ رہنے لگے اور جن کی انفارمیشن لاسٹ ٹائم آپ کو یاد ہوگا جب ایک بچہ یہاں سے کڈنیپ ہوا تھا تو ہم نے اس پہ ایکشن لیا تھا اور ہماری ایڈمنسٹریشن سے یہ ملاقات میں یہی بات ہوئی تھی کہ جو ہم لوگ ایسی اسٹریٹجی بنائیں کہ جو ہمارے گھر کرائے پہ لے رہے ہیں لوگ ان کی پراپر انفارمیشن ہونی چاہیے تاکہ ہم ان جو باہر سے آنے والے لوگ ہیں ان پہ ہم کنٹرول کر سکیں۔ جب ڈیٹا ہمارے پاس ہوگا تبھی ہم کنٹرول کر سکتے ہیں۔ اور دوسرا ابھی میری ریسنٹلی سی ایم سندھ مراد علی شاہ صاحب سے ملاقات ہوئی ہے تو ان سے میں نے اسی بات پہ ہی ڈسکشن کی ہے تو انہوں نے یقین دلایا ہے کہ میں اس چیز پہ پورا ایکشن لوں گا اور انشاءاللہ یہ چیزیں جو بہت زیادہ ہائی لائٹ ہوئی ہیں اور جو آپ کہہ رہے ہیں مخفی انشاءاللہ ان کو بھی بازیاب کرایا جائے گا اور جو لا اینڈ آرڈر سچوئیشن ہے اس کو بھی ڪنٽرول ڪرني ۾. هن وڌيڪ چيو ته امن امان جي صورتحال تي ڪا به سوديبازي نه ڪئي ويندي، جڏهن ته پنوعاقل مان اغوا ٿيل ماڻهن جي بازيابي بابت هو ذميوار آفيسرن سان رابطي ۾ آهي. ان موقعي تي ساڻس گڏ پيپلز پارٽي جا مقامي اڳواڻ Shiraz Soomro, Rashid Korai, N D Chachar, Naveed Baig ۽ roads کاتي جا عملدار گڏ هيا.